بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع اتے حمزہ ابن عبد المطلب رضی اللہ تعالی عنہ قصہ بابت انت۔ اتے حمزہ رضی اللہ تعالی عنہ پیسلے میں ناکو انت، واجہ رضائی برات انت، صحابی جلیل کنیہ انت اتے ابو عمارہ رضی اللہ تعالی عنہ، اور اے سید الشہداء انت، شہیدانی سردار انت، شہدائانی سردار انت رضی اللہ تعالی عنہ۔ اتے حمزہ رضی اللہ تعالی عنہ پیسلے میں ناکو اور واجہ رضائی برات رضی اللہ تعالی عنہ پیسلے میں ولادت ءَ چہ 2 سال پیسرتر پیدا بیتگ و لہتے گوشن 4 سال۔ تو زانگ بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ 2 سال یا کہ نہ 4 سال ءَ صحابی جلیل اتے حمزہ رضی اللہ عنہ پیسلم ءَ چہ مستر بیتگ، 2 یا کہ نہ 4 سال ءَ رضی اللہ تعالی عنہ۔ صحابی جلیل اتے حمزہ رضی اللہ عنہ کدی اسلام قبول کتا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم نبوت ششمی سال ءَ ماہ ذوالحجہ ءَ۔ اور اے صحابی جلیل اسلام قصہ بہرحال معروف و مشہور انت سیرت کتاب انت۔ اور اے ہم معروف انت وہدے کہ صحابی جلیل اسلام کے قبول کو، مسلمان بے اندازہ خوش بیتا اور دین اسلام مضبوط بیت وہدے کہ اے صحابی جلیل اسلام قبول کو، پیسلم ناکو اتے حمزہ رضی اللہ عنہ۔ اور سبحان اللہ، پدا اے صحابی جلیل وہدے کہ اسلام قبول کو، آئی ءَ چہ 3 روچا چہ رند پدا فاروق امت اسلام قبول کو، اتے عمر فاروق رضی اللہ عنہ۔ بہرحال اے درست سیرت کتاب انت والحمدللہ موجود انت۔ اتے حمزہ رضی اللہ عنہ پیسلم ناکو وہدے کہ پیسلم حکم داتا مسلمان ہجرت کہ مکہ چہ ہجرت بکنن برو مدینہ، صحابی جلیل ہجرت کو ات مدینہ شریفہ۔ اور مدینہ شریف تہا اولی لواء یا کہ نہ اولی جھنڈا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے عقد کو علیہ الصلوۃ والسلام، واجہ شی مستر اتے حمزہ کو۔ اے جھنڈا اتے حمزہ رضی اللہ عنہ دستا دا واجہ، اور واجہ گو کہ تو اے سریہ مستر، اور واجہ دیم داتا۔ 30 صحابی جلیل تا پیغمبر صلی اللہ علیہ وسلم دیم داتا۔ پرچا کہ قریش یک قافلہ چا شام ءَ چہ پیداگا، ملک شام ءَ چہ، انتہا ابو جہل گونا گوں۔ تو واجہ دیم داتا کہ اشان سرا حملہ بکنا اور قافلہ انگا چیزے گوں مالی غنیمتی پدا شانا برسنت۔ بہرحال لیکن قتال نہ بیت، شان درمیانا قتال نہ بیت۔ اتے حمزہ رضی اللہ تعالی عنہ پیسلم ناکو واجہ رضائی برات بدری صحابی اور احدی صحابی، بلکہ صحابی جلیل اتے حمزہ رضی اللہ عنہ جنگ احد شہید بیت و انشاءاللہ دیمترا نی کیتے۔ جنگ بدر اے صحابی جلیل سے بلاہیں مجرم کشت، ہلاک کو، یکی شیبہ بن ربیعہ، دومی عتبہ بن ربیعہ، اور اے دوئیں مجرمانا پیغمبر صلی اللہ علیہ وسلم سک تکلیف داتا، اذیت داتا مکہ تہا علیہ الصلوۃ والسلام۔ اے بہرحال دو مجرم تا اور سیمی طعیمہ بن عدی۔ و باقی جنگ احد، جنگ احد عزیزان محترم پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت سیمی سالا بیتا، ماہ شوالا، مسلمانی ماہانی تہا 10می ماہ انت، رمضان چہ رند ماہ شوالا، واجہ ہجرت سیمی سالا 15 تاریخ کا، 15 شوالا شنبے روچا اے جنگ بیتا، جنگ احد۔ اتے حمزہ رضی اللہ تعالی عنہ ہمے جنگ تہا شہید بیت۔ جنگ احد ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ناکو اتے حمزہ رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ کرا اوشتاتگ اور اے صحابی جلیل جہاد کتا اور اشیا دو زہم دستا بیتا۔ باقی اے صحابی جلیل اتے حمزہ رضی اللہ تعالی عنہ چہ پیما شہید کنگ بی جنگ احد ءَ، اے بہرحال صحیح بخاری تہا اے قصہ موجود انت۔ اتے حمزہ رضی اللہ تعالی عنہ اتے وحشی ابن حرب رضی اللہ تعالی عنہ اے ہمائی شہید کو۔ آ ٹیما اتے وحشی بن حرب مسلمانے نہ، صحابی جلیل۔ آ ٹیما غلامی ءَ مکہ چہ در اتکگا، اتکگا میدان احد ءَ پہ ہمے مقصد ءَ۔ وحشی ابن حرب رضی اللہ تعالی عنہ انچو کہ مگو مکہ تہا غلامی بیتگ۔ اشیا گوشگ بی انگت تو شتے میدان احد ءَ اور تو اتے حمزہ رضی اللہ تعالی عنہ شہید کو، گڑا بزاں کہ تو ہلاس آزاد بیتے۔ تو اے ہمے غرض ءَ در اتکا، اشیا دگہ ہچ نیت نہ بیتا جہاد ءِ۔ غرض بیتا کہ صحابی جلیل اتے حمزہ رضی اللہ تعالی عنہ ما شہید کنا تاکہ ما آزاد بباں۔ و حقاً صحابی جلیل اتے حمزہ رضی اللہ تعالی عنہ چو شیرانی وڑا میدان احد ءَ جہاد کنگایا، انچو کہ صحیح بخاری ءِ الفاظ آں، وت اتے وحشی ابن حرب رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، اتے حمزہ بہادری ءَ بیان کن، شجاعت ءَ کہ چہ پیما شیرانی وڑا اے صحابی جلیل جہاد کنگایا جنگ احد ءَ۔ تو گوشی کہ منا موقع رست، من دی کہ نی منا وار رستا کہ ما صحابی جلیل ءَ شہید بکناں، تو یک بلاہیں حربہ زرتے، حربہ بلاہیں سیما گوشنت، بلاہیں کمانا، اور ہمیش گوما اتے حمزہ رضی اللہ تعالی عنہ شہیدی کو۔ صحیح بخاری ءِ حدیث ایں، ہمے حدیث ءَ کہ نی ما وانگا انت۔ اتے وحشی بن حرب رضی اللہ تعالی عنہ وہدے کہ اتے حمزہ رضی اللہ عنہ شہید کو، بہرحال آزاد کنگ بی۔ پد رندا وہدے کہ مکہ فتح بی، شہ رندا اسلام قبول نہ کتگا ٹیما، وہدے کہ مکہ فتح بی تو مکہ چہ تتک۔ پدا آئیا چہ رند شو طائف ءَ۔ وہدے وحشی ءَ گوشگ بی کہ تو چیا اسلام ءَ قبول نہ کنے، برو پیسلم کرا، لیکن یک وفدی شکل ءَ انگا تو بروئے مناسب تریں اور وترا چیر بدے تاکہ ترا کس پجا میاری اور واجہ انگا تو بگوشے تو اسلام قبول کنے، واجہ کرا ترا واجہ انشاءاللہ ہچ نہ کن۔ تو حقا ات اے صحابی جلیل ات وحشی بن حرب طائفہ چی یک وفدی شکل لہتے مردمانی گوما اتک، لہتے قاصد تا، رسول تا، دیمش داتگ تاں، چہ طائفہ چہ اتک تاں پیسلم کرا۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا اتک و رست، واجہ پجا آورت۔ اتکگ دین اسلام قبول کنگ، دین اسلام قبول کو۔ پدا رندا واجہ جست کو کہ آیا تو وحشی بن حرب ئے؟ گوشتی، بلے ہو واجہ، من وحشی بن حرب آں۔ گوشتی، آیا تو منی ناکو شہید کتا؟ گوشتی، واجہ، ہنچو کہ ترا حال سر بیتا۔ تو پیسلما ارشاد فرمائنت کہ آیا تئی گوما بی کہ تو من دیما بے مکپ۔ انا للہ و انا الیہ راجعون۔ عزیزان محترم، کموکے شما چو غور و فکر بکنے، اے شعور، اے احساس شم تہا بہ بی کہ صحابی رسول انت، اسلام قبول کتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں دیم، علیہ الصلوۃ والسلام، وصف مبارک، اے درو ما دیتگاں، نی ما صحابی رسولاں، علیہ الصلوۃ والسلام، اشی باوجود انگا ترا واجہ بوشی کہ انگا تئی گوما بی کہ تو من دیما بے مکپ، تاکہ پدا منا تئی ناکو یاد میں اور ما متاثر مباں۔ تو حقا صحابی جلیل ارشاد فرمائنت کہ ما واجہ کرا چہ پد دراتکاں، پدا ما واجہ دیما بے نہ کپتگاں۔ بلکہ بیتکا کہ ما واجہ چیرکانی چارتا، ما چیرکانی دیتا، لیکن پد رندا ما واجہ دیما بے نہ کپتاں، دا کہ واجہ فانی دنیا یلا دا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہست و حیات ایں اور تو واجہ دیما اتکت نہ کنے، حالانکہ تو پیسلم صحابی ئے۔ تو علی کل حال واللہ المستعان۔ باقی ہتے وحشی بن حرب رضی اللہ تعالی عنہ صحابی رسول انت۔ انگا اسلام چہ پیسر تر آئی ہرچ گناہ کتا، ہرچ کارے کتگے، نی اسلام قبول کنگا ترند آ دگہ درستیں گناہ نی معاف کنگ با۔ باقی یہ کافی نہ انت۔ صحیح بخاری حدیث ایں۔ ما انگا تک ہمیں حدیث تائیں صحیح بخاری گا۔ اتے وحشی بن حرب چی ارشاد فرمائنت رضی اللہ عنہ، گوشی کہ ما بہترین شخص، افضل ترین شخص ما شہید کو، اور دنیا تہا مجرمیں شخص، خراب ترین شخص آ ما ہلاک کو۔ ہتے وحشی بن حرب رضی اللہ عنہ جنگ یمامہ یا حروب ردہ تہا مجرم و دروگبند مسیلمہ الکذاب کہ آیا نبوت دعویٰ کتگا، اتے وحشی بن حرب آ ہلاک کو۔ ہمیں یکی سیم گوما، ہمیں یکی حربہ گوما، ہما حربہ کہ استعمال کو کہ ہتے حمزہ رضی اللہ عنہ شہید کو، ہمیشی گوما، ہمیں سیمیگا پدا اے مجرم، ہمیشی کہ نبوت دعویٰ کتگا دروگبند مسیلمہ الکذاب، ہمیں سیم گوما پدا اے مجرم ہلاکی کو، ہتے وحشی بن حرب رضی اللہ عنہ۔ اور اے صحیح بخاری حدیث ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے لقب داتگ وتی ناکوا، واجہ رضاعی برات ہتے حمزہ رضی اللہ عنہ پیسلما گوشتا کہ سید الشہداء، شہیدانی، شہدائانی سردار انت۔ و سیرت کتاباں تہا روایت کناں کہ ہتے حمزہ رضی اللہ عنہ وہدے کہ شہید بیگا چہ پیسر تر اشیا 30 مشرک ہلاک کو، پد رندا شہید بیت رضی اللہ عنہ۔ عزیزان محترم، میدان احدا، جنگ احدا 70 صحابی جلیل شہید بیت۔ 70 صحابی جلیل شہید بیت۔ اشان تہا مہاجرین مکہ گون انت، انصار مدینہ ہم گون انت، رضی اللہ تبارک عنہم اجمعین۔ شاہد ہمشے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ دی جنگ احد ہلاس بی، نی شہداء احد ہمے کہ شہید بیتگتاں، 70 صحابی جلیل رضی اللہ تبارک عنہم اجمعین، واجہاں دی کہ ہر یک شہیدی سرا آئی لوگ مردم گریوگا انت۔ جنین آدم واجہ اے مناظراناں درستاناں گندگا انت، ہر یکے ءِ کرا چہ گوزگا انت، ہر یک شہیدے ءِ کرا چہ واجہ گوزی کہ گندی کہ آئی ءِ لوگ ءِ مردم، خاص کر جنین آدم، اشان سرا گریوگا انت تو واجہ متاثر بی۔ بلے ہو، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم متاثر بیت علیہ الصلوۃ والسلام، اور چی ارشاد فرمائیتی کہ بچارے اے جنین آدم صحابیات رضی اللہ تعالی عنہن اجمعین وتی شہیدانی شہدائیں سرا گریوگا انت، بمقابلہ منی ناکو، منی رضاعی برات، لیکن حمزہ لا بواکی لہ۔ حضرت حمزہ ءِ سرا کس گریوگا نہ انت۔ آئی سرا کئے گریویت؟ تو پیسلم ءَ وہدے کہ اے جملہ ارشاد فرمائیت، واجہ متاثر ءَ علیہ الصلوۃ والسلام۔ تو ہنچو کہ حتی سعد بن معاذ رضی اللہ عنہ اے واجہ الفاظ گوش داشتاں اور دیتے کہ واجہ متاثر انت علیہ الصلوۃ والسلام، اور واجہ اے جملہ ارشاد فرمائیت، فوراً اتے سعد بن معاذ وتی قوم تہا بلائیں سرداریا، وتی قوم سردارا رضی اللہ عنہ شو بنی عبد الاشہل، اے ہمے قوم سردار بیتا، تے سعد بن معاذ رضی اللہ عنہ شو تمام جنین آدم جو بنی عبد الاشہل آئینی تعلق انت، صحابیات رضی اللہ تعالی عنہم اجمعین، درو حکم داتنت کہ بیائے فوراً اور حتی حمزہ سرا بگریوے۔ میلے کہ واجہ متاثر بی علیہ الصلوۃ والسلام کہ شما درو آدگہ شہیدان سرا گریوگائے اور حتی حمزہ سرا کس گریوگا نہ انت، پرچا کہ آئی سیاد و وارث مدینہ تا کس نہیں، سوائے آئی گوہار انت، واجہ تری انت، بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا۔ تو شاہد ہمشے کہ آ جنین آدم پدا وہدے کہ اتکاں بنی عبد الاشہل صحابیات رضی اللہ تعالی عنہن اجمعین، تو آیاں پدا گریت حتی حمزہ سرا اور واجہ آئین واسطہ دعا لوٹے، پدا واجہ گو کہ ہلاس نی بروئے بس انت، پرچا کہ اے غیر مناسبیں کارے۔ گریوگا و مسئلہ نہ انت، لیکن اللہ تقدیر سرا یکے انگا گپ بکن، رب العالمین تقدیرا ممنی، انکارا بکنت کہ ای مصیبت فقط مئے سرا نازل بنت، یکے انگا وتی گد و پچاں بدیری مصیبت ٹیمبا، وتی سرا بسائی، وتی وتارا بجنت و بچوپی، کوکار بکن، ای درو شریعت اسلام تہا منع انت۔ باقی میت سرا گریوگ اور غم اظہار کنگ، اشیا انشاءاللہ مسئلہ نہیں، پرچا کہ پیسلم گوما ہم بیتا، چونکہ حدیث صحیح بخاری، صحیح مسلم تہا موجود انت۔ و ہمیں وڑا عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی واسطہ متاثر بی علیہ الصلوۃ والسلام، وہدے کہ واجہ وتی ناکو دی، پرچا کہ صحابی جلیل پیسلم ناکو حضرت حمزہ رضی اللہ عنہ وہدے کہ شہید کنگ بی، پد رندا ای گوما ایک غیر انسانی کارے کنگ بیت۔ غیر انسانی کار چیا؟ صحابی جلیل وہدے کہ شہید انت انسان خلاص بلتی، لیکن مشرکاں چی کو؟ غیر انسانی کارش کو۔ اور غیر انسانی کارا چہ مراد عزیزان محترم ہمشی انچو کہ شما مرچاں گندگا ہے۔ انسان وہدے کہ میری، یکی جنگ بی، یکی جننت، پدا آئی ءَ چہ رند اشی دیما بسوچ، اشی ڈریل بکن، اشی دلا کش، اشی دگہ تیر بجا، حالانکہ مرتا، آئی نفس منی، آئی ساہ منی، آئی روح دیر اندر اتکا، ای درو غیر انسانی کار۔ انچو کہ ای زمانگا مرچاں بیاگا انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ای چیز منع فرمائنتا۔ یک انسان وہدے کہ مو ہلاس بی خلاص، تو آئی ءَ پدا بجاں، آئی ءِ دیما بسوچ، آئی ءِ دلا کش۔ پرچا کہ روایتاں تہا کیت کہ صحابی جلیل گوما ہمے غیر انسانی کار کنگ بیتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع فرمائنتا وتی مبارک سنت تہا، چونکہ صحیح مسلم حدیث ہے۔ واجہ وہدے کہ سریہ را داتگاں، واجہ وہدے کہ صحابہ کرام را داتگاں تاکہ آ اللہ راہ جہاد بکننت، رضی اللہ تعالی عنہم اجمعین، تو واجہ ای وصیت کتگاں کہ ای غیر انسانی کارا مکن، صحیح مسلم حدیث ہے۔ واجہ منع کتا، عربی تہا المثلہ۔ یک انسانے شما کشے، پد رندا آئی ءَ رند آئی گوما غیر انسانی کار کنے، انسانے مرتا آئی ءَ بسوچ، آئی دلا کش، آئی ءَ ڈریل بکن، آئی دست و پاد و دیما بسوچ، ہمے تیزابانی گوما کہ ہر چیزے بہ بی، ای درو غیر انسانی کار عزیزان محترم۔ پیسلما منع فرمائنتا سلاما، اور ای مسلمانانی کار نہ انت۔ اللہ رسول سلما منع فرمائنتا، گوشتے کہ انگا تو مسلمانی ہوئے ای کارا مکن و دشمن گوما۔ تو علی کل حال عزیزان محترم، ای چنانچہ بہرحال مئے مرچگیں موضوع اتے حمزہ ابن عبدالمطلب رضی اللہ تعالی عنہ کہ سید الشہداء انت، شہید و شہدائنی سردار انت رضی اللہ تعالی عنہ۔ ہمائی قصہ بابت آیا۔ ما زانت کہ اے صحابی جلیلہ کدی اسلام قبول کتگ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیم داتگیں سریہ اور واجہ اولی دوئیں غزوہ انت تہا پیسلم ہمراہ بیتا، حتیٰ کہ جنگ احد اے صحابی جلیل شہید کنگ بیت رضی اللہ تعالی عنہ۔ اور یک عظیم کرامت اش واسطہ، یک عظیم کرامتے اے صحابی جلیل واسطہ، پرچا کہ شہیدانی درجہ دین اسلام تہا عزیزان محترم، شہیدانی یک بلاہیں درجہ ہے، یک بلاہیں مقامی ہے، یک بلاہیں مکانتے ہے۔ اے درو بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی مبارک سنت تہا ذکر فرمائتگاں، بلکہ ایشی چہ پیسرتر اللہ سبحانہ و تعالی قرآن پاک تہا ہوں اے ذکر کتگاں سبحانہ و تعالی۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتان سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ واللہ اعلم، وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔